حالا واجہ سوالی بدے تو شلوار داشتا گوں۔ اے رازی گپے۔ تو مطلب تو گوش نہ کنی۔ صدی دے انگت گوشینے گوں۔ صدی کے بدے گوشے گوں؟ ہاں۔ شادی گپ صدی گوش۔ گنتی صدی کہ رازا گوشی گوں۔ زو۔ نو ترا صدی مدات، نو رازا بگش گوں۔ آنجک سستا۔ چونیا سستا؟ من وزمارزا کمو بند میڑتا۔ ہاں۔ آئی منی، ما آئی سین گتگا، زا آئی منی آنجا گتا۔ ایشی من یک جڑکا دا ٹزگا سستا۔ تئی دوا ہمشی تو شپرو کستیا کو بند مڑگا گیش نہ۔ من صدیقہ دے نو، اے ما صحیح بساں۔ صدیقہ دے۔ یہ منی ماوے دے۔ برو جلدی برو، دے مردمی تر گندی۔ واجہ شفیع محمد۔ ہاں۔ اگاں تو قربانی کنے نا، گڑا سرگا منا بدے۔ تو سرگ منا سخت دوست بی۔ سرگ و ہر کسے پسے دوست بی، بلے منا قربانی جند اے چکرا نے۔ ما کمیٹی بستگا گو مگو اے عیدا درکے کمیٹی کشاں۔ ہاں، پدا کمیٹی والا جند گو دگری تتکا شتا، گاریں۔ ہاں۔ گاری سجو زرتگا شتا۔ نو ما وا حیران کتا منا نے پاس۔ ما ہما چمانا داشتا پتو۔ ہاں۔ ماسا کہ تو قربانی کنے سرگا منا دے۔ نہ، عید روچا بیا پتو کاری در گپتا۔ چونی کاری؟ تر تیلی دو دیاں پگرا کن گوش من تو پدا وریں۔ چونی کاری؟ اے گوش کو پگ نہ پدا من تو دوئیں عیدا کباب کنے نو پکنک کنے۔ باز رسی عیدا، عیدیا چہ گیشتر رسی۔ گوئی وہ پوگت گڑا من ترا نہ گوشم، وش تو گڑا پچ گپتگا۔ ما وہ دیگه سوچ نے، من چون کنم، منا عیدی نے تو گریوگا من ما سر۔ پنڈو کی کار نہ کنی۔ پنڈگ نام بدے، نانی بدے۔ اخبار چی لکھتا؟ اخبار لکھتا ہاں۔ کہ ایک آدمی کنویں میں گر کر اپنی جان سے ہاتھ دھو بیٹھے۔ جان کو جانا چون ششتا؟ چاتا و آپ مان بوتا، بس دست بششتینا۔ آوڑا بابا انا۔ ہاں۔ مرتا، مرتا، چاتا کپتا، مرتا ہے۔ بولی نہ دانے منی الا تو۔ چاتا وتی کتاں زاکترا۔ ما دورا پنچ جماعت وانتا، تو 10 وانتا، تو انگا اردو نہ دانے۔ اردو وانگ۔ سک سست ہے شما۔ اے زمانگ ء من یلہ شما نوانے۔ اے زمانگ ء مردم جنا انگلش شوق دار۔ نو ہمیشہ نہ شما بسانی شرطا روے، یک یک ڈیلی سے سے سگریٹ روک کنے، شما کجا وانے؟ شما وانا وہ ہمیشہ دور چوکانے۔ نوجوان انگلش وانا زیادہ۔ ہاں۔ اردو نوانا۔ ادا چی لکھتا؟ ادا لکھتا، یہ واقعی بس کپ حقیقت تھی۔ یہ بس کلنکی۔ واقعی نہیں، واٹر ہی۔ واقعی۔